ٿي منهن ۾، هي ٿي منهن ۾ دانگي مليانء، بي حيا وسور ڏنا ٿي ڏس. او ابا، معشوق، او ابل، او معشوق، اٿ ته ابا، اٿ ته. ڇا ٿيو مان؟ اٿ ته ابا، ٽيم سان اٿ اڄ. ته ڀلو ڀاڳ ٿيندي، ڀلو ڀاڳ ٿيندي، ها ٽيم سان اٿ ابا. ڳالهه ها، اڳ مون کي خبر آهي منهنجا ڪهڙا ڀاڳ ٿيندا. ڇا ٿي ننڊ مان ڇو اٿاري؟ ها، ڳالهه ٻڌ. آهي ته نحوست جي ڪا ڀري. منهنجي ڳالهه ٻڌ، هي گهر جو ٿورو ڪم به ڪري ڇڏ، صفائي به ڪري ڇڏ. اڄ آسرو آهي رشتي جو تنهنجو. نه ڪر مان. ها، اڄ آسرو مليو آ، وڃان ٿي ڇوڪري ڏسڻ، متان اهي مائٽ اڄ اچن گهر گهمڻ. صحيح آ، هي صفائي به ڪري ڇڏ، ٿانوڻا به ڌوئي ڇڏ، چانهه جو به بندوبست ڪري. امان تون ٽينشن نه ڪر، مان گهر کي سڄو چٽي ٿو ڇڏيانس، ٽينشن نه ڪر. رود. ٻوهاري ڏي چڱي طرح، ڪتو ناهي ته چٽيندو وتين ڪنڊان. هاڻي چوانء ٿي تون جيڪو آ چانهه ڍڪ به ڪري ڇڏ. ڪيڏو ڀلو ڪم ڪرڻ ٿي وڃين پوء به بيستي ڪرڻ ڪري پوء ويندين ها نه. هاڻي ڪهڙي تنهنجي بيستي ٿي ها. ڪهڙيون ڪهڙي تنهنجي عزت آ. ڇوڪري وارا ڏيا ڇوڪري سٺي آ. وڃان ٿي اڃا ڏسڻ. ها چيو آ ادي شهزادي ته ڏيکاريان ٿي مٽي تون اچ ته سهين. ها وٺندي 1500 ڏينديمانس. ڏينداسونس خير آ مسئلو ئي ناهي چوري ڪري ڏينداسينس. چور چور جا پٽ. هل گهر جو ڪم ڪر مان اچان ٿو. ها ها مولا آخر معشوق بلوچ جي ٻڌئي. ڪو رشتي جو آسرو مليو آ. اهڙا ڏينهن منهنجا مولا توکان مون گهريا ها توکان مون گهريا ها. زال ڀٽاري جو منهن ڏسڻ لاء اهڙا ڏينهن منهنجا مولا توکان مون گهريا گهريا ها ها خوشي خوشي يا خوشي ۾ گوڏن ۾ سور جي به خبر ڪونه ٿي پئي اها اٿئي چڙن جي خوشي يار ڪچن ڪچن تي چان هي هي جيو ڪريس ها کير ڪاٿي آ ابا يان سي هاڻي ته مري وياسين کير به ڪونهي هي ته لوڻ آهي کنڊ جي جڳهه تي لوڻ ڪيئن وجهانس اڙي منهنجو رشتو ويندو اڙي اڙي يان سي منهنجو رشتو ويندو ڏوڪ ڏسان آهن کير وٺي اچان ته ڀلا وري کير وٺڻ ويندس پوء هتي اچي نه وڃن ڏوڪڙ ته آهن هل ايندا هوٽل کان وٺي ايندس هاڻ هاڻي ٿورو تياري وياري ڪيان ٿورو ٽائيٽ ٿي ويهان ته امان اچي ته ڪو رشتو وشتو هنڌ مهمان ايندا مون کي ڏسڻ لاء هڪڙو منٽ سهڻو لڳان ٿو اي ماشاءالله يار ماشاءالله پڪو پڪو رشتو ٿيڻ وارو اڄ ته او بسم الله امان بسم الله ڪئين امان بسم الله ڪئين هيڙ هي منهنجي سهڻي سيبتي امان هڪڙو منٽ امان وي امان وي هيڙ وي امان ڏاڍو پنڌو ها نه پنڌ وئي آهيان اي امان تون تڪليفون ڪندين ته منهنجو رشتو ٿيندو نه بس هاڻي ڇا ڪيون ٻچا مٺا آهن پنڌ ڪرڻا ٿا پون. ٻچو واقعي مٺو آهي بلڪل صحيح ٿا چئو. ڪتن کي به ٻچا پيارا آهن. بس ڪتو ئي سمجهه بس هلو هلي. با ڇوڪري ڏسي آيس. ها. ها. ٿورو هيس ڄنگهه ۾ مسئلو. ها. قبول آ مان قبول آ. ها. قبول آ. ٿوري هڪڙي اک به ائين ڏٻي هيس. بسم الله قبول آ مان قبول آ. ها. ها. ۽ ائين ٿوري چيلهه به چيٻاٽي پئي هلي. اڙي مان صدقو وڃان ٿو مان قبول آ مون کي. مان چيو ڀلي آ. ها. وري شادي ٿيس. سڪي ويو آ نه مان. ها ها. وري چوندين وري امڙ سيارو هليو ويو وري ريهان رڙيون ڪندين وري اهو ڇورن سان وتندين ڪتي واريون. طعنا ٿا ڏين نه امان طعنا ٿا ڏين ماڻهو کي. طعنا ٿا ڏين. ٻڌئي سو بس هاڻي ڳالهه ڪيان ڏک جهڙي ڳالهه آ. ڏک جي ڇو؟ بس ڇا ڪيان بس ماڻهن کي آواز منڊي هجي ڪاڻي هجي انڌي هجي هر ڪنهن کي اولاد پياري آ نه. ها. تون به مون کي پيارو آن نٿو ڪمائين ڪجهه به نٿو ڪرين ته به پيارو آن. آهيان. ٻڌي چيائون ته ڇوڪرو سٺو ناهي. ڪهڙي خرابي آ مان مون ۾؟ بس ابا خرابي ته ماکي ته نظر نٿي اچي باقي هاڻي دنيا کي ته اچي ٿي نه خرابي نظر. صفا. پڇا ته ڪرين ها نه امان ته ڪهڙي خرابي اٿس منهنجو پٽ سهڻو سيبتو آ. ڇوڪريء کان پڇئون، ان کي تنهنجو فوٽو ڏيکاريئون. ڇوڪريء چيو ته مان کي اهڙو مڙس نٿو کپي، سٺو ناهي چيائين. ڇو هن کي ڀلا پوء هيڏا عيبن کان پوء به بنا هن کي ڇا رنوير ڪپور شادي ٿي ڪندس. ڏس ته سهين انڌو ارواح جو، اک به ٿوري ڦريل ۽ ڄنگهه ۾ به ٿورو منڊڪاڙو ۽ چيلهه به ٿوري چٻڙي. انهن به نه ڪري ڇڏي. هاڻي تنهنجا ڀاڳ کٽائني با، تنهنجو ڀاڳ ناهي. ها. تو ضرور حرڪت ڪئي هوندي ابا، ضرور انهن سان ڪو جهيڙي ويڙي واريون ڳالهيون ڪيون هوندئي. انهن کي خبر پئي هوندي انهن جي ماء ڊگهي آ، اسان واري ڇوڪري سان ظلم ڪندي. مان صبح جو پنڌ پئي آن، نيراني نڪتي آن، چانهه به نه پيتي تم ڇڙو آسرو مليو آ، مان ڏوهاڻي آ توهان جي. الله سائين ڏسي ٿو هيء ماء ڪڏهن به منهنجو رشتو ڪونه ڪرائيندي منهنجو الله سائين تون راضي ٿي بس تون راضي ٿي اي لولي لنگڙي ڪاڻي اها به رشتي. لولي لنگڙي نه ڏنائون نه، مان ته ويس نه پنڌ ڪيم، وري به چئين ٿي تون نه ڪرائيندين، تون نه ڪرائيندين، ماء کي ٿو چور پڪڙين، ماء کي ٿو ڳالهائين، بي حيا. اتي به اهي ئي جهيڙا هوندئي نه مان تڏهن ته ڪونه ٿيو آ رشتو. مان ڪيسا جهيڙا ڪيا، مان کي ته چانهه جو ڏڪ به نه پياريائون، پاڻي جو به نه پڇئون. ڪيڏيون خوشيون ڪيم، هيڏي ڏس فرش ڏس ڪيڏو ائين چٽي ڇڏيم سڄو. ها ته پنهنجو گهر ٿي نه، پنهنجي گهر جي هر ڪو صفائي ڪندو آ. مان ڪيو آ ان جي لاء ڪيو آ ته ڇوڪري وارا ايندا مون کي ڏسندا مان. نه آيا نه آيا نه مڃئون ۽ فوٽو به وري اهڙو مان کي ڏني مان اڻ پڙهيل مائي فوٽو تون موبائل ۾ ڪو ڪرين ها نه چيٽ ٻيٽ ڪو جهڻيس ها نه. ايڊٽ ڪيم ۽ ايڊٽ ڪري گورو ڪري موڪليو هوم اهو فوٽو. ايڊٽ وارو تڏهن به ڄڻ ڪوتي جو فوٽو ڏيکاريو مان فوٽو ائين لڳو پئي موبائل ۾ ڄڻ ڪوتو ويٺو آ. بي حيا ڪنهن جاء جي پنهنجي ماء ئي ڪتو سمجهندي ته ٻيا پيري جي ڪهڙو مون کي سمجهندا. صحيح آ مان. تون ته ڪيڏي لاجواب هوندينء جوانيء ۾ تون ته سهڻي آهين. هي پٽ ڪنهن تي وهي جو ڪوتي جهڙو منهن اٿس باهه ڄاس جو. ها سائين تون ته ڪترينا ڪيف هين، دويا ڀارتي هين. ها ديويا ڀارتي. الائي ابو الائي ڪيئن انڌو ٿي پيو جو توک سان شادي ڪئي هيس. انڌو هو پڻ ديويا ڀارتي ٻيو ڇا. مان سان. اسان جي جواني هي سهڻي هيم مان اهڙي جو پڻي کان سوا به مان ڏي کوڙ سڱ رشتا آيا. مون کي خبر آ تون رشتو منهنجو ڪرائيندين ئي ڪونه ٺيڪ آ. اها منڊي ٽيڏي سيڏي اها به نه وٺي ڏنئي. نه ڪيائون نه، مان ڪهڙي دانگي مليائين تنهنجي منهن تي تئو گهمايائين بي حيا. وڃائين ٿو وري پوليس اچئي ٿي در تي وري ٻه ٽي چوريون ڪري ٿو اچائين. چوريون ٿو ڪري تڏهن ته بدنام آ ڪير سمجهندو مان کي چانهه چڪو ڪڍي ڏي. ڪاٿي چانهه کير ئي ڪونه هيئي. مون کي چئي چانهه ٺاهه کير هيئي ئي ڪونه ائين وڃي وري اهو کنڊ جي جڳهه تي وري لوڻ وجهي ڇڏيئي. اهو بندوبست ڪيو مهمانن جو. مهمان شڪر آيا ئي ڪونه، اچن ها نه بيستي ٿي پئي آ پنهنجي. چڱو هي، چڱو هي تو پوء وري ڪني ها بيستي. هل هاڻي هل چانهه کير وٺي آ. کير وٺي آ، کير وٺي آ. سخاوت کي چئي آئي آهين ڏيندوئي 500 رپيا. کير به وٺي آ ۽ ايڏو ڪو. ڏوڪڙ آهن رکيا مهمانن لاء. ايترو سڃو به نه آهيان. ڌڪ نه هڻ. منهنجي لاء ڪجهه ڪونهي. ها. ڌڪ نه هڻ. باقي وڃان ٿو ڌڪ نه هڻ. منهنجي لاء ڏوڪڙ نه اٿئي. سڃو ٿوري آ پنهنجي پٽ کي سڃو وڪري. هي به حالت. توهان جو بڻياد ئي خراب آ تنهنجي پيء مئي سٺي نه پئي ته توهان مون سٺي ڇا ٿيندي بي حيا ڪنهن جاء جا مون کي تو. جي ڪري اڄ تائين گهر ۾ ڪجهه آهي روڄ راڙو ڪيو ويٺي. هوندو به نه پيڻي جي گهر ۾ ڪجهه هيو ڪوتا پيا ڊڪن بابي اڃا مان کي مينهن ڏني. هي حالت آ هي چوپل ابتا پاتا اٿمئي هي زندگي آ اسان جي. هي ٿي منهن ۾، هي ٿي منهن ۾ دانگي مليائين، بي حياء سور ڏنا ٿي ڏس. ڇڙا سور مليا آهن مون کي هنن جي بڻياد مون ڇا مليو؟ ڇا ته ابي جن وٽ هوندي هيم شينهن جهڙي ڳاڙهي لڳي پئي هيم سهڻي سيبتي هنن ساڙي ڇڏي منهنجي رت ئي ڪا شيء نه بچي آ مان ۾. او سورن ۾ سڙي ويس الا، ڏکن ۾ پئجي ويس الا، او امڙ لوڙي ڇڏيان، ههڙن ڀاڳن کي نه ڏيان.